ڇا حال احوال آ سنگت خوش آهيو خير طبيعت ٺيڪ آ وا اڄ جو ٽاپڪ خاص آ اڄ مان ٿورو سگريٽ به هٿ ۾ آهي ان جي ڪري مان چيم ٿورو سموڪنگ ڪلز مين ته مان چيو سگريٽ پيان متان اهو ڀيڻ جو چڏ مري وڃي سمجهي ويو اڄ جو ٽاپڪ ته هي جنيد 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 مخدوم ان سان گڏ وري هڪڙي ٻي به هوندي هئي حنا مخدوم قسم سان اها فليڪسيبل چڙيل اهي حليم جي ٿيلهيء جهڙا ببا کڻي ڇا ڪيان مان تنهنجي هن ببن کي جو تون مون کي هر هر ٽڪ ٽاڪ تي بل ڏئي ڏيکارين ٿي مقصد ڇا تنهنجي هن ببن جو اهي ڪنئرا ڪمزور ببا ڏهين ڏهين جون ٿيلهيون حليم جون ڪاڏي ڪيان ڪن ڪٽو حليم اهو مان ڪاڏي ڪيان ڪن ڪٽو اهو ٻڌاء ته سهي نه تنگ ڪهڙو ڪيو اٿئي ڀيڻجا چڏ جنو سوئر مقصد چوڻ جو تون معنيٰ گورنمينٽ جي منسٽرن کي به تون نٿو ڇڏين تون انهن جي لاء به اهو چوين ٿو ته بابا هي جيڪي منسٽر آهن اهي مهانگو ٿا تيل ڪن مان جهائڻ ڪيئن وڃان اها ولگرٽي ڪنهن کي نظر نٿي اچي ڀاء يوٽيوب والو سنو سنو قريشي سچ بولتا هي اها ولگرٽي ناهي باقي منهنجي ولگرٽي آهي ته فهد گاريلا برگر فيمليز لاء پوء هي برگر فيمليز ته مان الڳ سان ٺاهيندم انهن کي مان ڇڏيندس ته ڪونه ڇوڙي گا نہیں مين ڪسي کو پر ان جي ڀيڻ جي چڙي کي وٺان مقصد چوڻ جو ڇا آهي ماڻهي کي جهان توکي ڀلا ڳوئي ۾ ڪهڙي قسم جو ڪينئون توکي پيل آ مون کي سمجهاء ته مان ڪهڙي گروء ڏي وڃان جو تو ۾ اهو ڪينئون ڪڍرايان ريل ۾ ٿو وڃي ماڻهي کي جهان ته ان ٽي ٽي جو ٽٽو ٿو چٽي ڀيڻ جاتي تان ٽڪيٽ جا پئسا به ڪونهن تو وٽ جو تون ان ٽي ٽي ڀڙوي کي به لونڊي باز ڪڍي ڇڏي ٽي ٽي جا ٽٽا چٽو حرامي هڪڙا پهرين نمبر جا وري تو جهڙيون شڪليون وڏي ڳالهه آ ته شهر ۾ صحيح سلامت گهمن ٿيون توکي ڪوئي بين نٿو هڻي ايس ايڇ اي هن کي کنيو هئي الائي ڪهڙي ان ايس ايڇ اي صاحب قسم سان اهو ايس ايڇ اي صاحب جنتي اٿئي منهنجي نظرن ۾ مان مان بابي جا پير ڌوئي نه پيتا آهن ڪڏهن ان جا پير ڌوئي پيئندس جيڪو هن ڀيڻ جي چڏ کي جنهن ڪٽيو آهي ۽ مان ڪٽڻ کان پهريان ٽوٽلي سپاهين هن کي جڌو هوندو هئي گهر جي باهه به پڪوڙن سموسن جي باهه نه وٺي آيو منهنجو سپاهي مڙس اهو به هن مان ڪڍي آندو اٿئي حرامي هڪڙو پهرين نمبر جنهن مهل ڏس ته اها ڀڙوي ڳوئي ڪڍي لڪير تو لڪير يا فقير توکي مان ڪيان ڇا ڪتي جا پٽ سمجهائين ڇو نٿو مون کي تون ماڻهو آهيان ڪير آهيان پيء لڄايو اٿئي سگريٽ پورو ٿي ويو بي ڪشڻا هاڻي چوڻ جو مقصد ته تون معنيٰ مڃون ٿا تون هڪڙو نيچرل چتون آن تون پيدائشي چتون آن هڪ چتون آن مان ڪاڏي ڪيان توکي چتون مون کي روز روز چترون ڇو ٿو بڻائين چتون چتون پهرين نمبر جا ڪيڏو ته چتون آن يار چتون آهيان لوسي جنو پهرين نمبر جا مان توکي هڪڙو نياپو ڏيڻ ٿو چاهيان اگر تون ولگرٽي ڦهلائي سگهين ٿو مان ته خالي وات سان ولگرٽي ٿو ڦهلايان تون ته سوئر پهرين نمبر جو چتون آن ڪو سرعام مڃي ٿو ته جهائيندو آهي حياء نه شرم جنهن مهل ڏس ائين ريشمي زلفان ڪڍي ڇوڪرين واريون هي مان ته هن کان جهائيندو آهيان جڌل ڀڙوا هڪڙا پهرين نمبر جا وري رهندو توسان گڏ هوء فليڪسيبل چڙيل اها ته بابا پاڻ کي الائي ڇا سمجهندي ٿي فليڪسيبل چڙيل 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 اها ايڏي سهڻي سمجهندي ٿي پاڻ کي مان پيشاب ڪرڻ ويندو آهيان صبح سان اتي منهنجو جڏهن پيشاب ڪري مان نڪرندو آهيان منهنجو سامان جيڪو اٿئي نه اهو صفا تو جهڙو آهي فليڪسيبل چڙيل ائين ڪڙمڙن وانگي فليڪسيبل ٿي پيو هوندو آهي مان هن کان وڌيڪ به تنهنجي ڪا بيعزتي نٿو ڪران باقي تنهنجا ڪڙمڙا ڀوپا مان کي ناهن ڏسڻا مان ڪندم ڇا تنهنجي حليم جي ٿيلهين کي مون کي سمجهاء ته سهي نه ڪنوري مال جو مان شوقين ڪونه آهيان ۽ توکي جهان ان کان بهتر آهي ته مان وڃي ڪمند جي مشين ۾ ڏئي ڇڏيان ڇا ڏئي ڇڏيان مان ولگٽ نٿو ڦهلايان سمجهي ته ڇا ڏئي ڇڏيان هوشيار ماڻهو سمجهي ويندئي بي حيا وري انهن جي ڪڍ حاجي صاحب ته لڳا آهن حاجي صاحب جنيد توهان جي ته ڳوئي وي آء پي آ وري اهو ڪمينٽ رکي وري ان کي هو چوندي اچو نه پوء انسٽاگرام تي جهو نه مانکي حاجي حاجي بڙو آ بڙو جا يار ڪي حاجي ڪي زوار مسئلو اهو ئي ٿو ماري.